چٹا ککڑ بنیرے تے، چٹا ککڑ بنیرے تے، ریشمی دوپٹے والی اے مونڈھا صدقے تیرے تے۔ میرا چھلا گمائے او چاند، میرا چھلا گمائے او چاند۔ اتھے تے ڈولا چکسر واری ہوئے، جیندے جان تیرے توں واری ہوئے، ساری عمر کراں گی تابعداری ہوئے، چھوڑی نہ ڈولا میرے پورے تیرا۔ جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، میں نعمان مغل، تساں تکی رہے اپنا فیملی یوٹیوب چینل نعمان مغل آفیشل۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ جی بالکل جناب، اے چیز تکیا، پتہ لگ گیا عوام کی۔ بالکل جناب، جیسا کہ نعمان مغل صاحب ہوراں نی۔ باقی جناب، جیسا کہ تساں پتہ کہ الحمدللہ، الحمدللہ نکاح تے ہوئی چکیا، سو شادی بھی بڑی جلد آئی گئی ہے۔ تے باقی آئے دوستاں یاراں، خاص کری کامران بھائی، کامران بھائی تے انیس بھائی بہ سی رولا کہ اساں ڈھولکی نا کوئی فنکشن رکھنا ہے۔ سو اساں چکسواری بازار آئے ٹھیاں، ڈھولکی گھندی ہے جناب اساں، تے اج راتی اساں کرنا آیا فنکشن۔ کیڑا؟ ڈھولکی نا۔ ڈھولکی آلا۔ باقی جناب چلنے آں گھر، تے باقی شام دا ہن پئی گیا، سو راتی جیڑا فنکشن کرساں جی تے ڈھولکی آلا تکے، پھر جیڑا ماحول بننا سو لاسٹ تک تکے۔ اساں آپوں ہی مطلب سسٹم وغیرہ کرساں، آپوں ہی پڑھساں، باہروں کوئی بندہ نہیں ہونا، ٹھیک ہے۔ باقی تساں چینل کی جلدی جلدی سبسکرائب کرو، شروع کرنے آں اج انٹرسٹنگ ولاگ۔ اچھا جی جناب، سارے ماشاءاللہ دوست آئی چکے ہیں۔ سو جناب شام نا ٹائم ہے، ہن تے اساں بیٹھے ہوئے ہیں سارے، اے تے کوئی مجلس لگی ہے، اساں سارے ہن تعارف دسنے ہیں کہ کیڑا کیڑا بندہ آیا۔ سب نوں پہلے انیس بھائی آئے، انیس بھائی موسٹ ویلکم جناب۔ باقی ڈھولکی انیس بھائی ہوراں نے اگے رکھی، اج تساں وجانی ہے ڈھولکی۔ اے جناب سنگر ارسلان صاحب جناب، ماشاءاللہ بڑے ہی اچھے سنگر ہیں۔ نکاح نی ویڈیو اگر تکی ہے تساں تے اس نے وچ انہاں نے گانا سا سنتا ہوسی۔ سو اج تے میں آنا کمال کرسن انشاءاللہ۔ پلس اساں حافظ مدثر صاحب منگوائے، سو ڈھولکی بجانے بڑے ماہر نے۔ سو انہاں نی ڈھولکی جیڑی بجنی ہے نا، اے جناب تکے جیڑا اگے ماحول اے بنانے۔ پلس کوٹلی تو جناب کامران مغل صاحب تشریف لائے جناب، موسٹ ویلکم۔ جزاک اللہ جناب۔ جناب سپیشل ڈھولکی واسطے ہے۔ تے باقی ادھر مزمل سو آستہ آستہ سارے اجے کیا ہے، اجے عوام آستہ آستہ ایسی، جدھر جدھر ڈھولکی نی آواز ایسی، اتھوں اتھوں عوام اچھنی جاسی آستہ آستہ۔ باقی بسم اللہ کرو جناب، شروع کرو کم۔ کریے سٹارٹ۔ جی جی۔ چٹے چنے دی چاندنی، سرگی دیا تاریا، سرگی دیا تاریا، لو چاند، میرا چھلا گمائے او چاند، میرا چھلا گمائے او چاند۔ چٹے چنے دی چاندنی، او چٹے چنے دی چاندنی، اتری بیلے بنگلہ، اتری بیلے بنگلہ نواں پیا، چل ویکھن چلیے کہو جیا، چل ویکھن چلیے کہو جیا۔ چٹے چنے دی چاندنی، چٹے چنے دی چاندنی، او ڈیڈھی دیاں سنگلاں، او ڈیڈھی دیاں سنگلاں کس لائیاں، تو ستا رہیا اے میں کھیڈ آئیاں۔ آہے۔ ستا رہیا میں کھیڈ آئیاں۔ چٹے چنے دی چاندنی، او تیرے بیلے بنگلہ، او تیرے بیلے بنگلہ نواں پیا، چل ویکھن چلیے کہو جیا، چل ویکھن چلیے کہو جیا۔ واہ، واہ، واہ۔ چٹا ککڑ بنیرے تے، چٹا ککڑ بنیرے تے، ریشمی دوپٹے والی اے مونڈھا صدقے تیرے تے۔ ریشمی دوپٹے والی اے مونڈھا صدقے تیرے تے۔ او کالے کپڑے پاویں ہا، او کالے کپڑے وے پاویں ہا، او دلا کیوں رونا اے، پہلے سوچ کے لاویں ہا۔ او دلا کیوں رونا اے، پہلے سوچ کے لاویں ہا۔ اچی نکی اتے وسنے او، اچی نکی اتے وسنے او، دو گھٹ چاہ منگی ہے، چینی میرپور دسنے او۔ ہائے، درداں والیا۔ چینی میرپور دسنے او۔ کوئی سڑی وے مرود گیا، کوئی سڑی وے مرود پیا۔ ہائے ساڈے لوکاں نا مکی سدا وے درود رہیا۔ ہائے۔ ساڈے لوکاں نا مکی سدا وی درود رہیا۔ او دو کار بازار آئیاں، اے دم کن بند کرسی، ایڈی فوجاں نال آئیاں۔ بند کرسی، اے فوجاں نال آئیاں۔ ساڈے بانگ اچ آیا کرو، ساڈے بانگ اچ آیا کرو۔ کنگا شیشہ میں دیساں، پہلے بال تے صحیح سیٹ کروایا کرو۔ ساڈے باغ چ آیا کرو، بھائی نعمان دا تساں ناز وکھایا کرو۔ کوئی تیلیاں نہ تیلی گھنساں۔ او جے گل نہ بنتی، ایڈا روح بند کری چھوڑساں۔ ہائے ہائے۔ کوئی تیل تیلی گھنساں، دوبارہ تو ایک دفعہ۔ کوئی تیلیاں نہ تیلی گھنساں، او جیڑی منجی نہ کھلسی، ٹکا لائی کے میں تیلی گھنساں۔ او جیڑی منجی نہ کھلسی، ٹکا لائی کے میں میلی گھنساں۔ ڈونگی ڈاوی وچ ام تیرے ناں، ڈونگی ڈاوی وچ ام تیرے ناں، اساں کڑی نہ دینے، مڑا یوٹیوب نہ کم کرنا۔ اساں کڑی نہ دینے، مڑا یوٹیوب نہ کم کرنا۔ او کوئی ساوی چا مایا، او کوئی ساوی چا مایا، او گلے بندہ اتے کردا، جتھے گلیاں دی جا مایا۔ او گلے بندہ اتے کردا، جتھے گلیاں دی جا مایا۔ کوئی پہاڑاں وچ دوپٹے کوئی نی، اوئے اس منجی نی نہ ملنا، جس نے نالین وی کٹے کوئی نی۔ او کوئی آئے تے جانا نا، او کوئی آئے تے جانا نا، ساری راتی جشن بناساں، صبح تساں وی نہیں آنا نا۔ او ساری راتی جشن بناساں، صبح تساں وی نہیں آنا نا۔ کوئی او سگریٹ لا سوٹا، کوئی او سگریٹ لا سوٹا، تیری جگہ میں مرساں، میری قبر تو لا بوٹا۔ تیری جگہ میں مرساں، میری قبر تو لا بوٹا۔ غلط بیان ہے۔ سرگٹ لانے او، کوئی سرگٹ لانے او۔ ہن میں بننا جی۔ سے کرنے مایا، ہن کیڑی طرح جینے او۔ او کوئی کرنے سے کرنے مایا، ہن کیڑی طرح اساں دو ہتھ بس کرائی چھوڑی انہاں نے۔ او کوئی سگریٹ لانے او، او کوئی سگریٹ لانے او، تساں مکی اگے کری تے کیاں انہاں ہتھوں مروانے او۔ تساں مکی اگے کری تے انہاں ہتھوں مروان لگے او۔ کسے تھالی وچ کھا پستے، کسے تھالی وچ کھا پستے، ماڑے کولوں تاں نی بولن ہونا، انہاں سارے کی چپ کروا تو آپوں۔ صحیح جوڑ، صحیح جوڑ بنایا سی۔ ماڑے کولوں نہیں بولن ہونا، اگے تھوڑا جہا جوڑ بنائی تے لائی ہونا۔ صحیح بولیا سی، تھوڑا جوڑ بنائی بندہ لائی کھیلنا۔ اے چلو میں اگے ساز لائی اوڑساں اپنا۔ کسے تھالی وچ کھا پستے، کسے تھالی وچ کھا پستے، تساں کی تے شرم نہیں اچھنی، دولہے کولوں پرانے مائیے۔ آٹے نی، پیلی کنک نے آٹے نی، شکلاں تے بہوں سوہنیاں وچ عقلاں نے گائے۔ شکلاں تے بہوں سوہنیاں وچ عقلاں نے گاٹے نی۔ او کوئی آئے تے جانا نا، او کوئی آئے تے جانا نا۔ چاچے ہونی نی گل سنی تے تساں نہ شرمانا نا۔ او چاچے ہوراں نی گل سنی تے تساں نہ شرمانا نا۔ میں اتھے تے ڈولا چکسواری ہوئے، میں اتھے تے ڈولا چکسواری ہوئے، جیندے جان تیرے توں واری ہوئے، ساری عمر کراں گے۔ اچھا جی جناب، تساں پہاڑی ماہیے سنتے، تساں مزہ آیا ہوسی۔ میں آنا بہترین ماحول بنایا ہے ماشاءاللہ، جیڑا کچھ ماڑے کول ہوئی سکیا میں کیتا ہے، کچھ ارسلان بھائی تے انیس بھائی، خیر تساں کچھ بھی نہیں کیتا، افسوس۔ کچھ بھی نہیں اچھنا، انہاں آخیا جی میں کچھ بھی نہیں اچھنا۔ باقی ڈھولکی ساڑے کول پئی وی ہے انشاءاللہ۔ ادھر کامران بھائی، تھینک یو سو مچ، گڈ ہوئی ہے نا۔ ویڈیو انہاں شوٹ کیتی ہے، ویڈیو جناب یہ بنانے سے لگے ہوئے۔ تے باقی جناب اگلے دناں چ ہور انٹرسٹنگ ولاگ اچھنے، سو لازمی چینل کی جناب جلدی جلدی سبسکرائب کری گھنو۔ ملساں کی نویں ویڈیو نال، اپنا بہت سارا خیال رکھیا، ہمیں دعا وچ یاد رکھے۔ اللہ۔